لما نقفهم كم زبل بيسوس كريستوس يوشم كاب الكاستل على فنح خون وإግዚአብሔር نتزمعدني أملاقي يباركهم زبل تمعد إግዚአብሔር بيتا سراي تابع نوت هي أو زغنك ألكا تحقنيا زغنك ألكا أتي سماين مدر نباتاتهم دلو كله زفتره هي أو ألكا إግዚአብሔር بيتا سراي تابع بألكا خزارب كلا خمستو ألنا خد كفت كنتن اللي بلي أزقفت كإግዚአብሔር بيتا سراي تابع كله استوعل كتبنا بيسوس شمت اللي علنا مريم سينة زبالات نبرك ألساب لبقى تعورة نبرت كم زبل بيسوس كريستوس يوشم الكون أو لبنا كان عقره ممسانا توحيد نمان زمننا بملو تعرفنا زل زمان كتقمنا إግዚአብሔር ربي قفات الكاية بره نقارت هالدم نستوعل ويدما أمره يهب كم زبل نستوعلنا زخفت هي أو كالكا إግዚአብሔር بيتا سرايت هبه مالا لسنتصلي وبيتا إግዚአብሔር أملاقي نسخات زلخ أخا زلخ ما نمسكنك لنا سمعت بمنفس كاي تريت كلمة تبرر قبل وقعد تخمز بال نسمعتنا بيسوس شم كفت يقول وإግዚአብሔር أم نفسه كف إግዚአብሔር أب سمعت كفت يقول ولا الله كله نايسيت عن مخرج زبل عجان انتهم من زبل كله كفأت زبل بالشم يسوس كريستوس تأثر يقول إግዚአብሔር بيتا سرعت أملاك كبري بيسوس كريستوس مسلطان أسرو لنا وإግዚአብሔር بيتا سرايت تابين ما حبري أبزق وحزق هانتع دقيتا سيول دم أكيلو عنيم كم زبل مدر العصب كوما أب سماي أسر كوني أم مدر الفتح قمر ما سماي فتح كون كم زبل كالكا إግዚአብሔር ربي بيسوس كريستوس مسلطان كله أجان انتهم من جنايت عن مخرج زبل بالشميسوسنا أسرو لنا نبي استفال عليه زمت زبل لعل زبل أنت كريستوس زل على حسب بالشمس كريستوس نود أملاقنا كريستوس يستمر خيرون وإግዚአብሔር بيتا سرايتها بيسوس كريستوس قبل اللي كل بينها نسخة بيتا خا مكبرنا بكلنا نبذ معلت زون نسخة كبر نبما زمرنا نسخة حلف نقبر زبل أملاق نسخة تحلفون تصلي علينا بحق إግዚአብሔር بيتا سرايت أملاق كبر خال الله مزمرنا أبخ قبول لهن وإግዚአብሔር أملاقنا أبخ قبول لهن وإግዚአብሔር بيتا سرايتها ب ندمت أي تبوق إخا ولدمتنا أتبهج إግዚአብሔር أملاك كبري مسجاننا أتبهج إግዚአብሔር بيتا سرايت هبه نقلتنا مسجاننا مزموراتنا كله أبكن ميخا وقصلت خلنا مسكنا كإግዚአብሔር هبه إنه بز برنامجنا لما أنتم النسخات لا تحلف توارخ نبقى خينا ننبر بقى خينا نواسوس بقى خينا زلنا ما كبرنا أخيقن ويتها بيسوس كريستوس يوشم إግዚአብሔር هبه نمسكناك تعرف دلك زين أنا أخانا بقى بالشم يسوس آمين يسوس كريستوس عبد الله كل بين قويت خبرنا السميخ نبتزقت البرنامجنا ما زمركن كيدنا يسوس كريستوس بويت هاي زي الريبايبل ناي سنبت برنامجنا جد ما مستانا يتحبتنا خينا إግዚአብሔር أملاحنا كنا مسجونينا مايك فري بدنا يتحبت كبرنا أملاخ يكون أكن دجانا يتلمع أنت قلقلينا يرجعن روتين إግዚአብሔር كبري يخوننا حالة تقصي كان بيبيمو إግዚአብሔር بوخنا ملخينا مزمور داويد مبل 96 مزمور كم زي بالكلام لاخ إግዚአብሔር عبي مسجانو خاء أزي بزوحيمو كاب كلهم أمالختي زفرهيو كلهم أمالخت أحزاب كنتو يوم إግዚአብሔር كنا سمايات جبرة يبل إግዚአብሔር مسكن كنا مقطعنا سمع اللدو سمع اللدو ملكت طيب كمنا تفاني يرقى إذا يبارخكم سمع الله إيش يبارخ كي نغطي ليه كبرنا قويتا يسوس يخون راي مبارنا مزمورنا نسجرينا إግዚአብሔርنا مسكنه لما عند دم عدل سلزهبنا أخواتنا سفر أخاق لهم عدل سلزهبنا إግዚአብሔር كبر يخونه قويتا يبارخكم ما كتنا مزمورنا هنكيدينا تمسجن يسوس تمسجن تبل مزمور عبرنا عن زمرينا بس أنا هم كتم له صار قويتا نعدمكم تبارخوا
عرفت ساعدنا ذكرنا حاجة نحن بقى هبلتنا يعملوا جزء موي زيادة نملغ زي نملغ الأواني هذا إسرائيل قدس بيقولوا ببقوانو جزين يلو لما زيابير جزء يقولنا لما حبيبنا نملغ هنا زيابير بس تمسكن يسوس تمسكن تمسكن يسوس تمسكن تمسكن يسوس تمسكن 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 يسوس تمسكن تمسكن يسوس تمسكن تمسكن يسوس تمسكن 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 يسوس تمسكن تمسكن يسوس تمسكن تمسكن يسوس تمسكن تمسكن نفسي تعبيك لا تمسكن نفسي تعبيك لا تمسكن نفسي تخبرك لا تمسكن نفسي تعبيك لا تمسكن تمسكن العرقر كله ياوي خموت تبارك بارك العرقر كله ياوي خموت I'm دسكات إذا تعمشتو خبرك يسوس الصبر يبسسو خبرك يسوس الصبر يبسسو قدوس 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 إلى يملكك عبزمنات كله من يمك معك عبزمنات كله من يمك ما يلزم اسمك أما دسكاتو إذا تعمشتو نخبرك يسوع الصبر يبسسو نخبرك يسوع الصبر يبسسو قدوس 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 إلى يملكك عبزمنات كله من يمك معك عبزمنات كله من يمك معك ما خايل انزم اسمك مسكن يسوس تمسكن تمسكن يسوس مسكن يسوس تمسكن تمسكن تبارك يسوس تبارك تبارك يسوس يسوس تبارك تبارك تمسكن يسوس تمسكن تمسكن يسوس تمسكن يسوس تمسكن تمسكن هاي تعبيك على تمسكن نفسي تعبيك على تمسكن نفسي تخبرك على تمسكن نفسي تخبرك على تمسكن تمسكن غير كله تعرضي خمو بس تبارك أنا غير كله تعرضي خمو تبارك
የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ ሓደ የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ አምላኽ የለን ከማኻ ጎይታ አቦናት የለን ከማኻ ኢየሱስ አምላኽ የለን ከማኻ ጎይታ አቦናት የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ የለን ከማኻ የለን ከማኻ አምላኽ የለን ከማኻ ጎይታ አቦናት የለን ከማኻ ኢየሱስ አምላኽ የለን ከማኻ ጎይታ አቦናት የለን ከማኻ ኢየሱስ ኮሪዕና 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 በአኻ ርኢናዮ ስራሕካ ክንደይ ዓብይ ኮሪዕና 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 በአኻ ርኢናዮ ብርሕካ ክንደይ ዓብይ ወሪዕና ብኢየሱስ ርኢናዮ ብርሕካ ክንደይ ዓብይ በኢየሱስ ፈትወካየ ኢየሱስ ክብርና ሃሌሉያ ስፍቶ አምላኽ አለና ስፍቶ አምላኽ አለና ስፍቀር አምላኽ አለና ኩሉ ሻዕ ምሳና ኩሉ ሻዕ ኣብ ከባቢና ይብል ካቤት ክዝምት ከሎ እሞ እቲ በልየትና ዝኾነ እግዚኣብሔር ብክብሪ ንፈድና እግዚኣብሔር ይመስገን ሃሌሉያ ሓንቲ መዝሙር ዘሚርና ብሓኑዲ እግዚኣብሔር ይመስገን ሃሌሉያ
ተዛሪቡን እቲ ዝኽእል ተዛሪቡን እዩ እቲ ዝገብር ተዛሪቡን እዩ እቲ ዝኽእል ተዛሪቡን እዩ እቲ ዝገብር መላኽ ኩሉ ዓዛዚ ፍጥረት ይኹን ምስ በለ ዘይእዘዝ ተዛሪቡን እዩ ዓዛዚ ፍጥረት ይኹን ምስ በለ ከዘይእዘዝ ክኸይድ ክሰግር ክኸይድ ኢሉን እንድዩ ትኽእል ኢኻ ኢሉን እንድዩ ትኽእል ኢኻ ኣሚነ ስጉድ ንኢየሱስ ጎይታ ኣሚነ ስጉድ ኢየሱስ ጎይታ ኣሚነ ስጉድ ንኢየሱስ ጎይታ ኣሚነ ስጉድ ንኢየሱስ ጎይታ ባጊህውኻ መዓስ ይዓግቶ ቅልጽም ሓያላ መዓስ ይመልሶ ባጊህውኻ መዓስ ንጉዮ ልጓም ሓያላት መዓስ ይዓግቶ ኣብዚ መደቦ እቲ ግዚኡ ዓቂምዎሎ ገረ ያቢሉ ኣብዚ መደቦ ኣብቲ ግዚኡ ዓቂምዎሎ ተስፋ ያቢሉ ቁመት ፀላት ኣይክልክለኒ ከመያዛ ኣይሽፍነኒ ቁመት ፀላት ኣይሽፍነኒ ዝና መያዛ ኣይክልክለኒ ዘይጎይ ከሎ ግና ዘይቀድም ኣምላኽ ከሎ ነይደክም ዘይጎይ ከሎ ግና ነይቀድም ኣምላኽ ከሎ ነይደክም ተስፋ ወለዶ ትጨኳኒና ንኸንቱ ይኮንን ሓደ ገይሩና ተስፋ ወለዶ ትደኳኒና ንኸንቱ ይኮንን ሓደ ገይሩና ክንወርሳኢና ከድና ኣብቲ በሪ ርስቲ ክትከውን ንሰላም ሃገር ክንወርሳኢና ከድና ኣብቲ በሪ ርስቲ ክትከውን ናይ ሰላም ሃገር ኸይድ ክሰግር ኢሉን እንድዩ ትኽእል ኢኻ ኢሉን እንድዩ ትኽእል ኢኻ ኣሚነ ስጉድ ኢየሱስ ጎይታ ኣሚነ ስጉድ ኢየሱስ ጎይታ ኣሚነ ስጉድ ኢየሱስ ጎይታ ኣሚነ ስጉድ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ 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 ሃሌሉያ
አሜን ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ይመስገን ትዝእመን ተስፋ ሂቡን ከንቱ ስቕ ዘይብል እግዚአብሔር አምላኽና ስለዝኾነን እግዚአብሔር ነመስግኖ ጎይታ ይባርኽኩም ሰላም መዓልቲ ተባረኹ ጎይታ ይባርክም ከፋሚሊ ጎይታ ይባርክ ሃሌሉያ ክርስቶስ ጎይታ መመልሲ ይባርክም ጽቡቕ ሞገስ ወን አብላሊኩም ይብዛሕ ክብርን እግዚአብሔር አምላኽና ይኹን ሃሌሉያ የስ እግዚአብሔር ተዛሪቢ እግዚአብሔር ዝበለ ድማ ነቲ ንሱ ዝመደቦ ምኽር ዘጸልመቶ ለሓደለን ይብል ቃል እግዚአብሔር ሰናይ ክብርን ንሱም ይኹን እዚ ከም ባዕድሽነቶም ልኩም ዳተኹም ባይብል ናይ ሰንበት ፕሮግራም ናይ ክብርን እግዚአብሔር አምላኽና ይኹን ሸር ንብሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ድማ ናብቲ ቃል አምላኽና ሓለፊና ቃል እግዚአብሔር እንታይ ይብል ወመይከም ትሰምዕ ተጠንቀቁ ይብለና ናቲ ቃል መጽኸላ ሰሚዕና ልብና ንሕዞም ሒድና ድማ ምሳና ተዋሂደ ከጠቅመና ይኽብርን እግዚአብሔር አምላኽ ይኹን ባባብተ ክብሪ ሁሉ ኢየሱስ ይኹን አሜን ስለት ዝነበረና ግዜ ብጸሎት ክንባረኽ ጸኒሕና ብመዝሙር ክንባረኽ ጸኒሕና ኢና ሕጂ ጎይታ ብቃሉ ክባርኸና ብሓንሳእ ኮይና ክንጽልይና እግዚአብሔር ሽም ይባረኽ እግዚአብሔር አቦ نخبرك أن مسجنك كان لنا سمون ملؤ حلقة نبز ساعات زبسي كان يخمو تمسجن نبلك لنا كبرو كله مسجنا كله سجدت كله أملخو كله زقبا أكاز جابهير تمسجن جخاب زعوا تجمعنا يبزعوا بس كريستيان كا تمهرتخن المهار نتكافؤات كوينو منفس قدس كا خمهرنا منفس قدس كا خمرحنا منفس قدس كا بزقال زجيرو فوسنا نفس وقفنا خطنكف نزن مهارو كله خاني أمرنا كله خنعقرو تمهيلنا النفلتات كونلنا تيقال أملاخ انتاي كم زبط صبوق جينا خنفلتو كنك السيز جابهير أملاخي مستوعلنا تكفتلنا تسقاها تبزحلنا وقويتها بيس كريستوس من المنا لنا بزي ياو منفسكا كنتو إنا موز جابهير أبو منفس قدوس نفس وقف أبز قباء دلو أبز لينك زلو أملاخي نفس وقف صحاح تردقهم بقويتها بيس كريستوس من سليا لنا بز ساعات زيز جابهير أبو دقها سو من ملو أمنتاي كم زقننا نسخات رحيخات فلطو نفس وقف تقام كله خل حيل تهبق النسخاخة جابهير أملاخ نزدخمو حيل خطبهم تمهرتي نزدلي كتمهرهم فوسي نزدلي تفوسهم أكفو زبلا كله تحلوهم زعلت زيا كتبارخا أكوابنا كله نساخ تقوصاصرو بنازراو بيس كريستوسيم غزينا مدبنا كله نعخا حلفنا نهبك لنا زغابير غويتا سراويت نو هذه سمايات سمكا تصرئين بقالكا يصرئين موز غابير أملاح سمايات نساخ تصريو تخون عينة زخل كل نقرات كيهلو زقارس نقرات كيهلو بتاب دم كاز جزاء خيا بتكريستيان زجابير أملاخي زعبا آخن مهار كن كل نسخة أملاخي تفقدلنا نسات مرحنا كل نقرنا نعخا حلفنا نهبك لنا ويتاسراويت نسخة نبينها فلي أملاخي خاخ تكبر زقبا كاز جابير خامو نخبرك لنا نبارخك لنا تمسجن نبلك لنا كبر كلنا عخا يخون أبل عليا بسماء بتاعتي أمدري بود خابيس كريستوسيم آمين እግዚአብሔር ስም ተባረከ ይሁን እዚ ናይ ኤሪ ባይብል በትምህርቲ ናይ መጽሐፍ ቅዱስ እዩ ከምቲ ንመሃሮ ዝቐነና ማለት ሓፈሻዊ መምርሒ ንዕቤትን ጽንዓትን ሓድሽ ህይወትና ከመይ ጌርና ክንሕዛ ከም ዘለና ከመይ ጌርና ክንንከባኸባ ከም ዘለና ዝሕግዝ ትምህርቲ ኢና ንምሃር ጸኒሕና ኦልሞስት أب شابعي ورحي إنا حجنا زلنا بزعبا زحفشاوي ممرحين عبيتن صنعتن حدش هو تزبل تمهرت خاب نجمرو سلازي
معرف شوعت تمتي 30 كلتنينا زلنا ابزي تمتي 30 كلتن كابزعبا التن تكالات ناي غويتا بعلو زمسرتن تكالات 4 تكالات ينارينا حنت خابتن تكالات كا تكال نايز جابهير زخونت بزعبا بتكريستيانيا إذا بتكريستيان تبلكاني زحلفه جميلنا هابتي زحلفه سومن قرب فري زباله رئينا نابت نايلومي مدبنا تي ناي مريحنت ويكاني سنسرعت مريحنت ناي بتكريستيانينا نري ثم بتكريستيان زمرحو وعلمانيوم انتاي كخغبر لهم حلافنتهم من سرحهم تغباراتهم كان تايو زبل كنرينا كبر كل نزغابير يكون بزحلفن بعد بزعبا بتكريستيانينا رينا نيلنا ابتي مبساسان كلتن تمهرتنا ازيا كمتي قدم بالنا زرعنايو ازا سماويت ادماساويت زخنت بتكريستيان أمولا عالم تركب سماويت كأزخونت وقال أبها هلا أمولا عالم زلو كريستيان حوات بتكريستيان نايز جابهير زخونت زيت الرئي أو لعلي أب سماي زلا بزعبا إنان مهدلنا نقرقن أبز مدرخ أتا ترئي أبز مدري زلا ناي كبابي بتكريستيان يلنا ويكا أدماساويتيا خاصة خاني ملو عالم زلا أدماساويتيا تلازي ذات الرئي أم مدري زلا بتكريستيان أب كبابي ويكا أبزوبا تركب بتكريستيان بعل نحس هاتكم من أنا نزلنا يا مالتي أبو شتا خوينا خنحلف نكلنا انتاي كنقبر كم زلنا انتاي كتمثل كم زلوا تتزاز أملاح ممرحنا يتجابهر نبت خريستيان زهابة تايو بزبل هنا نرقد لنا بزحالة تمهلنا مالت أم مدري كوينا ذا مدراوي ترقى ويكاني ذا أب كبابي زلا بتكريستيان أم مدري كوينا بزعبا سماوي قبرتات يا تري أبز مدري كوينا نزجابهرينا أقلقلوت ناي أملاح نسرح وكيلات كوينا نزجابهر إنا نقلقلو سرحتنياتات ناتو إنا مالتي انت قال أملاح كدلو خلو كم هانس غيرو يوكلنا كدلو خلو كم حرستوت غيرو يوكلنا كدلو خلو كم أتلتيك غيرو يوكلنا بستفلالي من قدي نطفات كوينا نخنقلقل أبز مدري خوينا نخنقلقل كلنا نوت سماوي قوري إنا نرئي زلنا مالتي نقبرو كله سي بتزتعززنا كاب سماي زتعززنا ممرحي بو قبلنا نمرح سلازخنا ات ممرحينا سمايو سلازخنه ات بسماي زل ابونا خان كل قبرتاتنا كم زريو تمهلنا نيلنا مخنياتو ابز مدرو خوينا نت سماوي قبر دا خمي غيرنا نرئي إلنا انت حاتتنا قال أملاح انتاي بلنا سي مويتكم يخم مو اتا هيوتكم سي هيوتكم دما أب كريستوس أب أملاح تصوير الله يبلنا أبلا علي زلو دا حسابون بر أم مدري زلو أيكونن كتحسبو زلوكم يبلنا يهم نحناسي بقويتا بيس كريستوس مسدحنا نايزا العالم هيوت رخيبكم يخم مسبلنا دك أملاح تباهلنا مستصوعنا كله أملاح زلو كنورس مخانا كم مستصوعنا بتي محتمنا منفس قدس عربون مسرخبنا سلازي أبز مدري خوينا نتيب السماي زلو كنحسب بزعبات السماي زلو كنرئي بزعبات السماي زلو كندلي دا أمبر نزناي مدري نقر مويتنا إنامل موتاتنا سلازي أبز مدري خوينهم لعلن تحتن سلطان داليوم مرحتو خونو داليوم جنزب داليوم فلتات داليوم لعلنا داليوم لعلن تحتن زبلو
ንሳቶም ዓለም ተጠቕሊላ ክትጠፍእ ስለ ዝኾነት ምስኣ ከዓ ተጠቕሊሎም ከም ዝጠፍኡ እዩ ንሕና ንስልጣን ድሌት ኣይኮነን ተፀዊዕና ንሕና ንሰማያዊ ዝኾነ መነባብሮ ንኽነብር ኢና ተፀዊዕና ስለዚ ዝሓለፈ ነቲ ሰማያዊ ግብርታት ተርኢ ስለ ዝኾነት ቤተ ክርስቲያን እቲ ኣብ ቤተ ክርስቲያን ንመሃሮ ኩሉ ብዛዕባ ሰማያዊ ብዛዕባ ላዕሊ እናሓሰብና راح ክንከይድ ከም ዘለና ኢና ርኢና ነና እሞ ዕላማ ናይታ ቤተ ክርስቲያን ከንታይ እዩ ብዝብል ከዓ ርኢና ነና እዛ ትርአ ኣብ ምድሪ ዘላ ወይ ከዓ ከባቢ ዘላ ቤተ ክርስቲያን ናይ ከባቢ ቤተ ክርስቲያን ማለት ሓደ መዓልቲ ንሰማይ ክትከይድ እያ ክትሰሓብ እያ ጎይታኣ ወይ ከዓ እቲ ዋናኣ መፂኡ ከምቲ ብዙሕ ግዜ ዝተምሃርናዮ ጎይታ ኢየሱስ ክርስቶስን በዓሉ ዝመሃረና ሓደ ጎይታሲ ናብ ሓደ ሃገር ክገይሽ ስለ ዝደለየ ነቶም ኣገልገልቱ ኩሎም ስልጣን ሂቡ ወይ ውክልና ሂቡ ወይ ከዓ ናይ መጋቢነት ስልጣን ሂቡ ገይሹ ኸይዱ ይብል ሓደ ካብቲ መገሽኡ ተመሊሹ ምስ መፀ ነቶም ክቕልቡ ክምግቡ ዝፀንሑ ከከም ግብሮም ክፈድዮም ከሎ ንርኢ ከምኡ ከዓኒ እዛ ዕላማ ናይዚ ቤተ ክርስቲያን ናተይ እናታትኩምን ዕላማ ኣብዚ ምድሪ ኮይና ነሰማይ ሓደ መዓልቲ ምኻድና ስለ ዘይተርፍ ኣብ ቅድሚ ጎይታ ከዓ ደው ምባልና ስለ ዘይተርፍ ስለዚ ኣብዚ ምድሪ ኮይና ከነስልጦ ዘለና እቲ ዝወሃበና ኣብ ቃል ኣምላኽ ተዋሂብና ዘሎ ኩሉ ግብርታት ክንገብር ከም ዘለና ክንሰርሕ ከም ዘለና ከነገልግል ከም ዘለና እዚ ሓደ ካብቲ ዕላማ እዩ ንሰማይ ምኻድና ኣይተርፍን ስለዚ መንፈሳዊ ህይወትና ክዓቢ ኣለዎ መንፈሳዊ ህይወትና ፀኒዑ ክኸይድ ኣለዎ እዚ ሓድሽ ህይወት ምስ ረኸብናሲ ከነዕብዮ ኣለና ስጋዕ ናብ ጎይታና ንኸይድ ወይ ንሕና ናብኡ ንኸይድ ወይ ንሶ ዝመፀልና ከነዕብዮ ክንክእል ኣለና መዓልቲ መዓልቲ ሓድሽ ነገር ንክርስቶስ መዓልቲ መዓልቲ ክንፈልጦ ብዝያዳ ክንፈልጦ ኣለና ስለዚ እዚ እቲ ዕላማ ናይታ ቤተ ክርስቲያን ሓደ ዕላማ እዩ ከዕብዩ ነቶም ምእመናቶም ነታ ምድሪ ዘላ ቤተ ክርስቲያን ከዕብይዋ ባህሪ ናይ ኢየሱስ ክርስቶስ ሒዛ ክትከይድ ያ ቤተ ክርስቲያን ተፀዊዓ ባህሪ ናይ ኢየሱስ ክርስቶስ ከእንታይ ይመስል እንድሕር ኢልና ኦቲና በገላትያ ምዕራፍ 5 ተፃሒፉ ዘሎ እተን 9 ፍረታት ናይ መንፈስ ቅዱስ ንሳተን ዝለበሰ እዩ ንሕና ከዓ ነዘን 9 ፍረታት ክንለብሰን እሞ ንክርስቶስ መሲልና ክንመላለስ እዚ ፀውዕቲ ዕላማ ናይ ቤተ ክርስቲያን ኣብዚ ምድሪ ዘላ ኣብዚ ከባቢ ዘላ ዞባ ዘላ ወይ ከዓ ትርአ ቤተ ክርስቲያን ዕላማኣ እዚ እዩ ንክርስቶስ ከተምልስለና እቶም መራሕትና እቶም ዝመርሑና እቶም ኣብታ ቤተ ክርስቲያን ዘለው ዝተፈላለዩ ስልጣን ዝተዋሃቦም ወይ ከዓ ውህበት ዝተዋሃቦም እቲ ውህበት ነታ ቤተ ክርስቲያን ስለ ዝተዋሃበ ንውልቀ ሰባት ኣይኮነን ተዋሂቡ ነታ ቤተ ክርስቲያን ይተዋሂቡ እሞ ስለዚ እቲ ውህበት ከምቲ ውህበቱ ገይሩ ከገልግል ከም ዘለዎ ስለዚ ነታ ቤተ ክርስቲያን ዕብየት ነታ ቤተ ክርስቲያን ናብ ክርስቶስ እንዳምሰለ መንቅብ ዘይብላ ንፅህት ኮይና ክትርከብ ክገብራ ኢና ተማሂርና ነርና ብካልእ ወገን ከዓኒ እዛ ዓለም እዚኣ ከዓኒ ነዛ ዓለም እዚኣ ሰላም ዘለዎ ሰላም ዝሰፈና ምድሪ ክትከውን ምእንትሲ ቃል ኣምላኽ ወይ ከዓ ወንጌል ኣብ ፍቅዱ ከነብፅሕ ከም ዘለና ኢና ተኸና ነርና ምክንያቱ ወንጌል ጥራሕ እዩ ሰላም ከምፅእ ዝኽእል ወንጌል ጥራሕ እዩ ንደቂ ሰባት ዕብየቶም መንፈሳዊ ዕብየቶም ከዕብዮም ዝኽእል ስለዚ ኣብ ዕለት ዕብየቶም እንዳወሰኸ ምእንቲ ክኸይድ ብመንፈሳዊ መንገዲ ክትከይድ ምእንቲ ካብዚ ፅልማት ዓለም ወፂኣ ናብቲ ብርሃን ዝኾነ ዓለም ክትመፅእ እሞ ሰላም ክትረክብ ምእንቲ ነዚ ኣብ ፀልማት ዘሎ ህዝቢ ክንምስክረሉ ከም ዘለና እዚ ሓደ ዕላማ ካልእ ዕላማ ናይታ ቤተ ክርስቲያን እዩ ማለት
أبتوشت بتخريستيان نتوم أبالات نايتا ترى بتخريستيان ويكأني نايتا كوابي زلا مدر زلا بتخريستيان أبالاتها وتي أكل ناي كريستوس زخونة كم يجير كخم تعبيهم صبو تمهتن دهابكا قال أملاح مسارة أو زخونة قال أملاح تتعم زخونة قال أملاح تزكعب زخيل كقلوت زخيل قال أملاح دا مهرنا كان عبيهم أبزل على درجة خنبصحهم زي تي ممرحي علامة قال علامة ناي بتخريستيان نزو ما وصع زلوخ أب علم زلوخ أني كم تقدم بالنجاركم ونجيل كبصحهم كم تي ماتيوس سران شمونتن أو 10 شعة تسقع 10 ممرح ذهبنا وقيتا يسوع كريستوس كل عالم كيدمو ونجيل سبخ زبلنا ونجيل كسبخ كم زلنا سلازي أو وشتي كم يجينا هن عاي كم زلنا أو وصع كم يجينا هن عاي كم زلنا رئينا نيلنا مالشنا انتاينا رئينا بزحالفه زمدنا بتخريستيانن يسوع كريستوسن كمايو بزبر رئينا نيلنا اذا خاني اب افيسون معرف حمشته كاب 20 كلتن سقع 30 كلتن زلو صبو جنا كنريو كم زلنا تماهرنا نيلنا ببي كاب 20 كاب 20 كلتن جميلو سقع 30 كلتن زلو ببنطبو رئينا يونيلنا مالت ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ቤተክርስቲያን ዘለዎ ዝምድና እንታይ እዩ ዝብል ትምህርት እንዲና ተማሂርና ነና ኣብዚ ኤፌሶን ከኣኒ ሐዋርያ ጳውሎስ እቲ ሓዳር ወይ ከዓ እቲ ዝምድና ናይ ሰብኣይን ናይ ሰበይትን እቲ መውስቦ እቲ ፋሚሊ ናይ ሓደ ቤተሰብ ሰብኣይን ሰበይትን ሲ ከም ክርስቶስን ቤተክርስቲያንን ኮይኖም كم زتمثلوا يرئينا بتمعرف حمشتنا إفيسون لذين زي رئينا يونينا كم سب حدار سو أين سبيتن كم أخاني بتخريستيانن يسوع كريستوسن كم أيو كم تي سب أي نتا سبيتو خمسة فكرة وتا سبيت خان سو أخت زوزو خمسة اللوا إنا تماهرنا نيلنا أكال سلازخونت أكالو سلازخونت بسفي حوري إنا نيلنا تابة خريستيان أكال كريستوس سلازخونت نسور إساء سلازخونت تابة خريستيان أوتي يسوع كريستوسن نتي أكالو كمي جيرو كم زم حدل كمي جيرو كم زفكر صبوا جيرنا رئينا يونيلنا كاب سلز فكرة خاني تفلاليه هيابات هيبوا ثم حددلو ممرحيتات هيبوا سلز فكرة نحنا خانة تستوهبنا ممرحيتاتن تستوهبنا هياباتن بس نسرعات كنخبر كم زلنا زي قبونا اي مالتي هذا تمرت زي تماهيرنا يونيلنا بتخريستيان ملو نقويتا يسوع كريستوس كتجزأ كم زلوا بهلا انتايو حدا اقرخا نفتي حدا اقرخا خاني نفتي غيركا زي كونسي حدا اقرخا نابناي سلمات حدا اقرخا نابناي برهان رقيسكا كيد زي كونسي كلتيو اقرخا سحيبوسي ناندي نفتناي زل العالم هيوت هيبو ناندي نفت برهان امسي نانديو ببرهان اندا تمرحنا نوتي زهبنا ممرحيتات نعوخن جزاء سستوهبنا كله زتقبلنا كل دارنا نحنا خاني كابت فقر زتلعل دك فقر سلازخنا فقري كنرئي كم زلنا نزقى بهير كنرئيو خم زلنا ننحد حدنا فقر كنرئي خم زلنا حبرت كلونا خم زلوا اتي حبرت ناي قويتا يسوع كريستوسن ناي بتخريستيانن بخوم زغيرو يمهرنا قصيلنا زرعنايو زعبا من محدار بتخريستيان يرينا نينا نفس وقف بتخريستيان ناتا زخونه سرعه امحادادرا كم زلوا
يفلتي نفس وكف بتخريستيان تالوا ممرح اللوا ناتا زخونه سنة سرعة ممرحي كما جراه كتمارس كم زلوا كما جراه تمرح كم زلوا ممرح اللوا نفس وكف نجر جنت ممرحي كابقال أملاح زوجك خون يبلون مخنياتو ملو قال أملاح يبونا كما جراه بتخريستيان كتمرح كم زلوا قال أملاح سلز مهرنا كابتي قال أملاح دار أها أوتي ممرحيتات كله سنة سرعة ممرحيتات كله كابو زوجك خون كم زلوا رئينا نيرنا سلازي أبز عالم أبز مدري زلاتا ترى بتخريستيان زتفلا ليونا كريستيان عينتات كم زلوا كريستيان تباهلهم زسوع استفلا ليو كم زلوا بأبسل تمقلهم كم زلوا رئينا ما لنا فتحنتي تا بيسكوبوسات تمرح تبهل ناي أرثوذكسن ناي كاثوليكن امنت زحزتيا تخلئي تخاني بريسبايتريان تبهل زون كلن ناي وانجيلاويان بتخريستيانات كنيشاز بهل زي لوتران تشيرش زي بابتيست تبهلو تفلاليو مليوم اللو وانجيلاويت بتخريستيان تبهلو زي اتوم ابتاتي بريس باتران ما دسوعو تخالق كاني نزي أبلع لزلو كله حجز قلص كله كابقو وسيهم زتحدثوا بمنفس قدس زمرحوا نعبنات كريهم كما هواريا باولوس وتناي منفس قدس سرعات زتردعوا كابتي زنبورو ناي كشنت وي ناي باباسنت تاشمو قديفو نابغويتا مسيو سلازي تحدثت بتكريستيان امولو عالم زلا ذات ترئه هذا معلتي غويتا مسيو دوسدا مسايا مالتي سلازي سرعات ام حدادرا نايت بتكريستيان بخمي كم زخونه نفس وكفن نناتن زخونه ناي محدرا ممرحي اللون مالتي بخالو وجن كاني تن اتاتر بتخريستيان بقعات زخونه مرحتي كهلوا كم زلوهم سنه سرعه بسنه سرعه زمرحو نزت فاز قصعو نتي بتخكل زغلغل كاني نخغلغل ابيت اندهبو كمرحو كم زلوهم رئينا نيرنا بتابة خريستيان تختصرعو زلوا كله أبقى الأملاح زلو نابنت كمتي درار قويتا قدس قربان نبلو كالا أقلقلتات تفل عليه زلو تخبر كتكون بزي درار قويتا تدومن سقوء مخنزكرو كل شعب بتممرح سلازهابنا بعلو بب جزيو درار قويتا خنوسد كم زللنا زي تساريع له أبت بتخريستيان أبتا ترئي ويك أبتا ناي مدراويت كباباويت بتخريستيان أو زقبر تقباراتيو مالتي بتاب كباب زلا بتخريستيان ناقل قلت تقوموها زتفلاليو وهبتات كم زهابة زقابير نقاليهم أبوصل زي هواريات نقاليهم نبيات نقاليهم باسترات نقاليهم ممهران نقاليهم وانجيلاويان غيرو نتابة خريستيان نخقلقلو وهبتات كم زهابة مني تابة خريستيان كاني بقعتهم نعاتهم كريستوس يسوس سقع مسيلهم زوصو نبزعبا قويتايس كريستوس أصبيقهم فلتات كهلهم زمهور إيما زياتهم ما بإفسون معرف 14 حدا جميلو تتقشو زلو زرعنا يو بقدامي سقع بزيري إنان يلنا لومي نرئيو جن بزعبا ناي مريحنة سرعاتكم تزبولكم عنتوي بزعبا ناي مريحنة سرعاتي موتا بتخريستيانسي بزو كل زي الدحري اللوا خوينو زحجه نقركم صنحكو امو اتي ناي مريحنة سرعاتا ثم راحتا خي انتاي مسلو
السنة سرعة مرارح أنا بتخرجتنا كايدا خيخمة إيو مالت أوش تأتينا زي خونت تي للعليو كنريينا بتبقى الأملاخ مسرت الأملاخ زنقرنا مسرت كنريينا أب حدش كيدان مريح النت سرعة بتخرجتان انتهي مسل بزبل أب حدش كيدان كنرئو خلنا مريح النت سرعة ناي بتخرجتان زبزح بمصحف قدس مسرت أب سلستة مقلي أبتي قال أملاك زتمهرنا يوم مالتي شماغلتات اللو قداماي درجة تسرعو دحرتم بيشوب زبهالو ويكاني باستر زبهالو حلو تنايتي مالت منفساوي عن مرحتي مليشوم كاسال سايري درجة هاتو دياقونات زبهالو يوم تم كندي نبات خريستيان زكايدو مالتهم ግን ኣብ ቤተ ክርስቲያን ብዙሕ ዓይነት አገልግሎት አለ ብዙሕ ዓይነት ውህበታት አለ ብዙሕ ዓይነት አገልግሎታት አለ እዚ ኩላህና ንፈልጦ ኢና ነገር ግን እዚኣቶም ነቲ ቤተ ክርስቲያን ብስነ ስርዓት ዝመርሑ ሕንፍሽፍሽ ከይህሉ ማለት ከምቲ እግዚአብሔር አቦ ኣርባዕተ ትካላት ናብ ዓለም ክህልዋ ዝመደበ መንግስቱ ክህሉ ምእንቲ ሕንፍሽፍሽ ከይህሉ መንግስቲ ገይሩ ولا እግዚአብሔር ያዕዝዞ እምበር ሕጂ ካብ ስርዓት ናይ ኣምላኽ ወፂኦም ከም ድላያ ዝኾነት መንግስቲ ያዘላ ኣብዚ ምድሪ ቤተ ክርስቲያን ከዓ ናታ ዝኾነ ስርዓት ክህልዋ ፍሽፍሽ ከይህሉ ብስነ ስርዓት ዝምህሩ ንክርስቶስ ኣምሲሎም ዘውፅኡ ምስሊ ናይ ክርስቶስ ብዘይ ሓጢኣት ክትነብር እታ ቤተ ክርስቲያን ምክንያቱ ምስ ሓጢኣታ ንላዕሊ ኣይወስዳን ፅሩያትን ንፁሃትን ኮይና ክንጽበዮ ኣለና ክንጸንሖ ኣለና ክወስደና ከሎ መጽኡ ክወስዳ ከሎ ነታ ቤተ ክርስቲያኑ ነዛ ኣከባቢ ዘላ ነዛ ብዛ ዓለም ዘላ ቤተ ክርስቲያን ክወስዳ ከሎ እታ ኮይና ክጸንሖ ኣለዋ ፅሪቲ ሓጢኣት ዘይብላ ነጥቢ እጣር ዘይብላ ኮይና ክትጸንሕ ኣለዋ ናይ እግዚኣብሔር ሽም ይባረኽ ስለዚ ከምኡ ኮይና ክንጸንሕ ኣለና ነዚ ኢና ንመሃር ዘለና ኻኒ ስለዚህ እዚኦም ሽማግለታትን እቲኦም ፓስተራትን ዲያቆናት እዚ እቲ አገልግሎቶም ንክርስቶስ ኣምሲሎም ንኸውፅኡ ነቶም ኣባላቶም ነታ ቤተ ክርስቲያን ዘለዉ ኩላቶም ንክርስቶስ መሲሎም ክውፅኡ ኣብዚ ነዚ ዝርዝር አገልግሎቶምን ባህሪያቶምን ከዓ ይምህረና ቃል ኣምላኽ ኣብ ብዙሕ ቦታ ኣሎ ነገር ግን ንሕና ንመሃሮ ካብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ኣብ ሓደ ስጋዕ 13 ዘሎ ማለት እሱ እቶም ተማሃሮ ዝኾንኩም ጽሓፍዎ ግን ኩሉ ኣብቲ ቤት ትምህርቲ ኣትኹም ክትረኽቦ ስለ ትኽእሉ ክትፈልጥዎ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ስለዚ ዝርዝር ኣገልግሎት ናይዞም ሰባት እዚኣቶም እንታይ ክመስል ኣለዎ ዝብል እዩ መጽሓፍ ቅዱስ ብዛዕባ ኣገልግሎትን ሓላፍነትን ግዴታታትን ናይ ሽማግለታት ናይ ፓስተራት ናይ ዲያቆናት ሂቡና ኣሎ እሞ እቶም ሽማግለታት እንታይ ክመስሉ ኣለዎ ሽማግለታት ኣብ ቤተ ክርስቲያን ዝፍጠር ዝኾነ ዓይነት ንቤተ ክርስቲያን ዘይሰማማዕ ፍትሒ ከውፅኡ ክርእዩ ክዳንዩ ስርዓት ከትሕዙ ዝፅዕሩ እዮም እቶም ተኣሽሙ ንኣብነት ኣብ ግብሪ ሃዋርያት ምዕራፍ 15 ከምቲ ኩላህና ንፈልጦ እቶም ሃዋርያት ኩሎም ኣብ አገልግሎት ምድሓን ነጢፎም ነይሮም በዓል ጳውሎስ በዓል ጴጥሮስ እቶም ሃዋርያት ኩሎም በዓል በርናባስ በዓል ቲቶ በዓል ጢሞቴዎስ ኩሎም ኣብ አገልግሎት እዮም ነጢፎም ነይሮም ነገር ግን እታ ኣብ ምድሪ ወይ ከዓኒ እታ ከባቢ ትርከብ ቤተ ክርስቲያን ኣብ ሓደ ኣህዛብ ካብ ኣይሁድ ዝመፁ ናብ ጎይታ ዝመፁ ንእግዚአብሔር ክንረኽቦ እንድሕር ኮይና
ግዝረት ክህሉ ኣለዎ ግዝረት ብዘይ ግዝረት ደቂ ኣምላኽ ክበሃሉ ኣይክእሉን እዮም ብዝብል ሕንፍሽፍሽ ኣብ ቤተክርስትያን እትዮም ነይሮም ስለዚ ኣብዚ ምዕራፍ 15 ናይ ግብረ ሐዋርያት ክንርኢ ከለና እቶም ሐዋርያት ኩሎም ካብቶም ኣሕዛብ መፂኦም ንኢየሩሳሌም መፂኦም እዚ ነገር እዚ ክፍታሕ ክረክብ ከም ዘለዎ መምርሒ ክረክብ ከም ዘለዎ ደልዮም ናበይ መፂኦም ንኢየሩሳሌም መፂኦም ከምቲ ናይ ሙሴ ትምህርቲ ዘይኮነ ክኸዱ ዘለዎም ሲ እቲ ምድሓን ብፀጋ ኣምላኽ ብግብርኻ ኣይኮነን ወይ ብሓይልኻ ብክእለትካ ኣይኮነን እንታይ ደኣ ምድሓን ብፀጋ ኣምላኽ ምዃኑ ክምህሩ ከም ዘለዎም እቲ ሕግታት ኣውፅኦም ሂቦሞም ማለት እዩ ናብኡ ኣብቲ ግብረ ሐዋርያት ምዕራፍ 15 ስለዚ ግብረ ሐዋርያት 15 ከነንብብን ከለና ውሳኔ ንምርካብ ናብቶም ሐዋርያትን ሽማግለታትን መፂኦም ማለት እቶም መጥቂያቀ ሒዞም ዝመፁ ሰባት እዚ ሓሳባት እዚ ከዓ ሽማግለታት ውሳኔ ክገብሩሉ ምዃኖም እዩ ዝምህረና ክገብሩሉ ከለዉ ንርኢ እቶም ሽማግለታት ተኣኪቦም በዓል ጳውሎስ በዓል ጴጥሮስ ከም ሽማግለታት እዮም ዝፅውዑ ነይሮም እሳቶም እዮም ቶም መራሕቲ ከዓ ነይሮም ስለዚ እዞም ሽማግለታት ካልእ እዚ ሓደ መምርሒ ዝህብሉ ክኸውን እንከሎ ሽማግለታት ብካልእ ወገን ከዓኒ ንዝሓመመ ዝፅልዩ እዮም ኣባል ናይታ ቸርች እንድሕር ሓሚሙ ግድን እንታይ ገብርሉ ኣለዎ ፅልይሉ ኣለዎም ኣብ ያዕቆብ ምዕራፍ 5:14 እንታይ ዝብል ኣሎ ኣብ ማእከልኩም ዝሓመመ ዶ ኣሎ ንሽማግለታት ማሕበር ይፀውዕ ንሳቶም ከዓ ብስም እግዚኣብሔር ዘይቲ እናለኸይዎ ኣብ ልዕሊኡ ይጸልዩ ይብል ርኢኹም እዞም ሽማግለታት ኣብታ ከባቢ ዘላ ሕጂ ኣብ ግብረ ሐዋርያት ዘሎ ኢና ንመሃር ዘለና ኣብ ቃል ኣምላኽ ዘሎ ኢና ንመሃር ዘለና ኣብታ ኣብ ምድሪ ዘላ ወይ ኣብ ከባቢ ዘላታ ትርአ ቤተክርስትያን ነፍሲ ወከፍ እንታይ ኣለዎም ፍሉይ ዝኾነ ዘይቲ ኣብ ነፍሲ ወከፍቶም ሽማግለታት ኣለዎም ዝፀለዮ ኣለዎም እታ ቤተክርስትያን ስለዚ እቲ ሕሙም ነቶም ሽማግለታት ሓሚመ ኣለኹሞኒ መፂኹም ፀልዩ ለይሉ ይፅውዖም ማለት እዩ መፂኡ ዘይፀለየለይ ዘይኮነለይ ዘይኮነሲ ነቲ ሽማግለ መፂኡ ክፅሊ ክፅውዖ ኣለዎም እዩ ዝብለ እንታይ ዝብለ ኣብዚ ንሽማግለታት ማሕበር ይፅውዑ እሞ ንሳቶም ከዓ ብስም እግዚኣብሔር ዘይቲ እናለኸዩ ኣብ ልዕሊኡ ይለኽዩ እሞ ድሓር ይሓዊ ዝብለና ዘሎ ስለዚ እዞም ሽማግለታት ካልኣይ ስርሖም እንታይ እዩ ንሕሙማት ምፅላይ እዩ ስለዚ ሽማግለታት ምእንቲ ሕሙማት ንምፅላይ የገልግሉ ነይሮም ማለት እዩ ዘገልግሉ እዮም ከዓ ክኾኑ ዘለዎም ስራሕ ናይ ሽማግለታት ኣንቲ ማሕበር ግድን ሽማግለታት ክህልዋ ግድን እዩ በዚ ሎሚ እቶም ፓስተር ንሕና ጥራሕ ኢና ንሳቶም በዓላቶም ሽማግለ ንሳቶም በዓላቶም ፓስተር በዓላቶም ቢሾፕ በዓላቶም ኩሉ ነገር ዲያቆን በዓላቶም ድላዮም ዝገብሮ በዓላቶም እዮም ኣብዚ ግን ቤተክርስትያን መራሒ ክህልዋ እንከሎ ሽማግለታት ከዓ ግድን ክህልዋ ኣለዎ ዲያቆናት ከዓ ግድን ክህልዋ ኣለዎ እቲ ተግባርናታቶም ከዓ ከምዚ ንሪኦ ዘለና እዩ ስለዚ ዝሓመመ እንድሕር ኣሎ ግድን እቲ ፓስተር ክኸይድ ኣለዎ ኣይኮነን ኣይናይ ክኸይድ ዘልቶም እቲ ሽማግለ መራሒ ስለ ዝኾነ እቲ ቤተክርስትያን ንሱ ኸይዱ ይፅሊ ዘይቲ እንዳለኸያ ከዓኒ ምስ ፀለየሉ ተዝሓመመ ይትስእ ማለት እዩ ናይ እግዚኣብሔር ሽም ይባረኽ ካልእ ሽማግለታት ነታ ቤተክርስትያን ብትሕትና ክጥንቀቁላ ክሕልውዋ ካብ ዝኾነ ተኹላታት ካብ ዝኾነ ክፉኣት ነገር ከይመፅእ ይሕልውዋ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ሐዋርያ ጴጥሮስ ታይሉና ምዕራፍ 5 ካብ 1-4 እምበኣርሲ ነቶም ኣብ ማእኸልኩም ዘለዉ ሽማግለታት ኢሉ ኣነ መሸማግልቶም ብስቃይ ክርስቶስ ድማ መስካሪ ኣብቲ ድሓር ክግለጽ ዘለዎ
ክብሩን ተማቃሊ እየሞ ንምዕዶም ኣለኹ እጀይ ሽማግለታት ነቶም ተመዘዙ መራሕቲ እታ ቤተክርስትያን ዝውክሉ እዮም ማለት ተንሞጋሰ ኻኒ በአምላኽ ዝተዋህቦም ሕድሪ ስለዝኾነ ክኽብርዎም ነቲ ሞጋሰ ከገልግሉ ክጓስይዎ ዳእምበር ገንዘብ ዘየምጻእኹም ወይ ከዓ ከምዚ ዘይገበርኩም አይብሉን የመ ዓስቢ አይደልዩን የመ ዓስቢ ዝደልዩ አይኮኑን ዕሱባት አይኮኑን ገንዘብ ዝደልዩ አይኮኑን ብምንም ዓይነት ከምኡ ከይትገብሩ እዩ ዝብል ዘሎ እቶም ሽማግለታት ታይ ይስርሖም ጴጥሮስ ታይ ይብላሎ ኣነ መሸማግ ሓደ ካብቶም ሽማግለ ኣነ እየ ይብላሎ ኣነ እሞኒ ኣገልግሎተይ ነቲ ሓደራ ዝተዋሃበኒ ካብ ክርስቶስ ብስነ ስርዓት እንድሕር ዘየገልጊለ ንገንዘብ ኢለ ወይ ከዓኒ ንኻልእ ጥቕሚ ኢለ ንዓስቢ ኢለ ንደሞዝ ኢለ ላዕንታሕትን እንድሕር ኢለ እዚ ካባይ ይርሓቕ እዩ ዝብል ዘሎ ስለዚ እቶም ሽማግለታት ነታ ቤተክርስትያን ክገብሩላ ክጥንቀቁላ ኣለዎም ጽቡቕ ገይሮም ነታ እቲ ካብ ክርስቶስ ዝተዋህበ ኩሉ ነገር ናይ ሓደራ ዝተዋህቦ ብኡ መሰረት ክሕልውዋ ከም ዘለዎም እዩ ዝነግረና ሐዋርያ ጴጥሮስ ካልእ ሽማግለታት መንፈሳዊ ህይወት እተን ሞጋሴ ክሕልው ከም ዘለዎም እዩ ዝመሃረና እንታይ ሞጋሴ ማለት እታ ቤተክርስትያን ኣብታ ቸርች ዘለው ኣብታ ከባቢ ዘላ ቤተክርስትያን ዘለው ምእመናን ዘለው ኣካል ክርስቶስ እሳቶም እዮም ሞጋሴ ዝበሃሉ ኣባጊዕ ዝበሃሉ ንስኻትኩምን ኣነን ኢና ኣብ ዕብራውያን 13:17 ታይ ዝብላሎ ንመራሕትኩም ተኣዘዝዎምን ተገዝእዎምን ንሳቶም ከምቶም ፀብፃብ ዝህቡ ኮይኖም ምእንቲ ነፍሳትኩም ነቂሖም ይሕልዎ ኣለውሞ ነዚ ብተሓጓስ ክገብርዎ እምበር ብጓሂ እንተገበርዎ እዚ ንኣኻትኩም ኣይጠቅምን እዩ ረዩ እቶም ዝመርሑና ሽማግለታት እቶም ዝመርሑና ፓስተራት ብስነ ስርዓት እንድሕር ዘይተኮይናዮም ቀዳማይ ንሳቶም እንታይ ክገብሩልና ኣለዎ መንፈሳዊ ህይወትና ክሕሉ ኣለዎም ህይወትና ክጥንቀቁላ ኣለዎም ኣካይዳና ክጥንቀቁላ ኣለዎም ካብ መስመር ክንወፅእ ከለና ደይ መንፈሳዊ ነገር ክንገብር ከለና ክቐፅዑና ኣለዎም ክምህሩና ኣለዎም ክገንሑና ኣለዎም ክሃንፁና ኣለዎም ከስተኻኽሉና ኣለዎም በዚ ግዜ እዚ ንሕና ከዓ ብታሕጓስ ኢና ዳ ክንገብሮ ዘለና እምበሪ ከነጉህዮም ከም ዘይብልና ኣይ ታይ ገድሽኳ ብዛዕባ ህይወተይ ኣነ ከም ድላይ ክኸውን የገለ ኢልካ ክትኸደሉ ኣይኮነን ብኩሉ መዳያት መንፈሳዊ ኣካል ብኩሉ ኢና ክንሪኦ ዘለና መንፈሳዊ ኣካይዳና ኩሉ ከመይ ከም ዝኾነ ባዕላህና እውን ህይወትና ክንምስክረላስ ንኽእል ኢና እዛ ጥቕስ እዚኣ ብፍላይሲ ሽማግለታት ትብል እኳ እንተኾነት ብዛዕባ ኩሎም መራሕቲ ቤተክርስትያን እያ ትዛረብ ተሕቲልና ድሓር ክንሪኦ ኢና ኣብቲ ግብረ ሐዋርያት ምዕራፍ 6 ክንሪኦ ኢና እቲ ሽማግለ ክብል ከሎ መራሕቲ ናይ ቤተክርስትያን ዘጠቃለለ እዩ ግዜኦም ኣብ ጸሎትን ነቲ ሞጋሰ ቃል ኣብ ምምሃርን ክሕልፍዎ ከም ዘለዎም እዩ እዞም ሽማግለታት እዚኦም እንታይ ይስርሖም ብዛዕባይን ብዛዕባኻትኩምን ብዛዕባቶም ኣካል ክርስቶስ ብዛዕባኦም ክጽልዩ ዝሓመመ ክጽልይሉ ዝተጎድአ ዝሰኣነ ክጥንቀቁሉ ትቐንዲ ተኣሽሙ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 6 ካብ 2-4 እንድሕር ርኢናዮ እዚ ንሐዋርያት ዝምልከት እኳ እንተኾነ ካብቲ ኣብ ላዕሊ ዘሎ ማለት ኣብ ጥቕሲ 3 እንድሕር ርኢና ሓሳብ እንድሕር ርኢናዮ ከምቲ ጴጥሮስ ዝበሎ ንርእሱን ሐዋርያትን ሽማግለ ገይሩ እዩ ዝምልከት ዘሎ ኣብቲ ሐዋርያ ጴጥሮስ ታይሉ ቶም ሽማግለታት ናይታ ማሕበር ኣነ መሻመግልቶም ክብል እንከሎ እቶም ሐዋርያት ከም ሽማግለታት ኮይኖም እዮም ዝረኣዩ ዘለዉ ሽማግለ እንድሕር ሕጂ ንሓደ ፓስተር
كما جركا أنا شماغلا خنكون ناي معباين ناي بعد ما مالت هيكونن شماغلا خبحال كله مالت مراحي ناي بتخرستيان إلدرز أبتا بتخرستيان زلو زرعايو ممرحي خاني تحت لنا نركن رينا أتم بحرياتهم من أتم شماغلا تبعهم صوعتاي كمسلوهم زلوا ስለዚህ ኣብዚ ተቀስዚ ኣብ መንጎ ሓላፍነት ሽማግለን ዲያቆንን ዘሎ ፍልልይውን ይምህር እዩ ኣብዚ ኣብቲ ናይ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ክንርኢ ከለና ብሓፂሩ ሽማግለታት ኣብታ ቤተ ክርስቲያን ገበርቲ ሰላም እዮም ብጸሎት ዝዋግኡ እዮም በቃ ክፉእ ከይመፃ ናብቲ ليتن معلتن جسلي لانا تابت خريستيان بصورة تواقعتي ممهران أبنتاويان زخونو مراحتي مالت توم تن مقاسب وزلواسي نع أتوم مسيلهم كوتس انتي بسناي زمرحو كخون اللوم وسنتو خون اللوم لذي مراحتي تابت خريستيان يوم دسبكون زمهرون ثم راحتي ثم شماغلتات ساتهم يمزمهرو بز غزيزي هذا باستر انا نزا بشمو تصواع تا محبر لحري نسو طرح بقى يمرح بخالوت ايهبنيو وي كاني كاو زي حشو يرد منم زي عبت مهتتات انداغورو زمرحو بزحات ينبز ساعات زي نتي قال املاح زي كتولو مالتي انتهي بلسي أحواتي اتزمهرنا بزعابي صنع مقدي كم زفردو تفلتو يخموما ممهران كل خاتكم سي ممهران اي تخونو يبلنا يعقوب 3 حالي ما تنققتالو كلنا ممهران كنكونا هي اي قباني لناتو درجة كحزالو بز لو مقزيكم زلو يدلنا على فيسبوك على يوتيوب قال كل ممهر كهون دلي لومي قويتا تقبلوا صباح كسبخي جمر ازي زتايقو مخانو زتايقنا مخانو كنفلت كنكلا لنا قوم يزول دول يعقوب معرف 3 يتايقكم يوم بمهرانينا قدن كنمهر لنا ندحيلكم اما نتهزب زي هنص نجر ندحري مهيركا كتي صباح نغو كم تقدم حجز تمهرنايو بزح غزي توم ناي حسط ممهرانن توم ناي حسط نبياتن اقدموا يفردوا خمس خونو مس ديابلوس يدربيو خمس خونو كنفلطالنا سلازي كلنا كنمهار لنا تمهيرنا خنمهر كا غبؤناي سلازي ابت ክርስቲያን ሽማግለታት ዘለዎም ጉዴ አፍኩስካ ዝረአ አይኮን ዓቢ ሓላፍነት ዘለዎም ማለት እቲ ፓስተር ወይ ካኒቲ ቢሾፕ ዝበሃል ሓላው ናይታ ቤተ ክርስቲያን እንታይ ትታይሽሙ ቲ ስልጣኑ ክንብል ኮና እዚ ኣብ ቤተ ክርስቲያን ዘለው ኩሎም መንፈሳዊ ህይወቶም ደሓን ክህሉ ዝከታተል ዝሕሉ ኣመሪሕነት ዝርከብ እዩ كم قاسا متن كأكو قاسي لك حدا قاسا نباقيعو كم زقاسين صبوق منفساوي هيوات كهلوان قالي مقبان يعبين يأليم يكلاخل ومن كوينو يسرحي وخلا أبا هلا حدا مقاسي حدا قاسا نباقيعو كما يقيرو كم زقاسي نفلت إنا مبزحتنا نتن مقاسو قداماي نجر أبصبو قبل معبوتا كوسدن اللو كبل علو زخلا لم زخونه بوتا كوسدن اللو بلي ان كأنين مورارد زخونا بماي زلو بوتا كوسدن اللو نتزبلعو خاني اندا حيخا بمستوعل اندا كوماس عمليشن موقس عمليشن كخونو كحيوها خا تحت صلال دلو بوتا كوسدن اللو اذا كله تنققلن ابت كبابي خاني كم تخلا كم زبئي كم كالق تغوادا اي
እንስሳ ከይመጽኡ ከይወስዶ ኸአኒ ዓይኑ ከፊቱ ይሕሉ ማለት ይሕሉ ከምኡ ከዓ እዚ ጓሳ ናይ ቤተክርስቲያን ከምቲ ጓሳ ናይ ባጊዕ ዓይኑ ከፊቱ ብዛዕባ ምእመናን ብዛዕባ ኣካል ክርስቶስ ክሕልዋ ኣለዎ ክፉእ ከይረኽቦም ጽቡቕ ገይሩ ከዕብዮም ኣለዎ ትቃል ኣምላኽ ተናባጊዕ ኣብ ልሙዕ ቦታ ከም ዝኸዳ እቲ ጓሳ ናይ ቤተክርስቲያን ናይ ኣካል ክርስቶስ ከኣኒ እንታይ ክገብር ኣለዎ ቃል ኣምላኽ ጽቡቕ ዝኾነ ቃል ኣምላኽ ካብ መጽሓፍ ቅዱስ ዝኾነ ቃል ኣምላኽ ክምግቦም ከዕብዮም ዝኽእል ብመንፈስ ኣብ መዓልቲ እንዳዓበዩ ዝኸድሉ ታሽሙ ከኽሎም ኣለዎ ከርእዮም ኣለዎ ማለት ናይ እግዚአብሔር ሽም ዝተባረኸ ይኹን ስለዚህ ተናባጊዕ ብሓላፍነት ዝከታተል ኣብ ዮ ህንጡይ ዝኾነ ንፉዕ ዝኾነ ስለዚህ ነተና ኣባጊዑ ብጽቡቕ ዝሕዘን ይትጓሳ ማለት ወይ ከዓ ፓስተር ኣብ ቃል ኣምላኽ ከዓ ከም ቢሾፕ ገይሩ ናይ ብላዕሊ ዝሕሉ ማለት እዩ ሓላዋይ ማለት እዩ ዓይኑ ቋሕ ኣቢሉ ዝርኢ ማለት እዩ ብጸጋም የማን ከም ገለ ከም ንጡፍ ወታደር በጸጋም ብየማን ተኾላ ከይመጽእ ጸላይ ከይመጽእ ይሕልወን ኣበር ዘይብለን ካብ ሓጢኣት ነፃ ኮይነን ከዓብያ ዝገብረን ማለት እዩ ደጽርየን ማለት እዩ እንድሕር ሓጢኣት ነይረን ጸርየን ክወፃ ሓጢኣት ማለት እንታይ ማለት ከም ዝኾነ ጽቡቕ ገይሩ ክምህር ቃል ኣምላኽ ብዓቢኡ በብግዚኡ እንዳመሃረ ኣብ ዝለዓለ ደረጃ ከብጽሖም ምስ ክርስቶስ ኣጸቢቑ ከላልዮም ሕጂ